ظہیر احمد مہروی صاحب دا لکھیا ہویا ہک خوبصورت کلام۔ کہیں پاسے وی او ویندن، کہیں پاسے وی او ویندن، اساݙے ساہ کھلو ویندن۔ کہیں پاسے وی او ویندن، اساݙے ساہ کھلو ویندن۔ ہنجواں دی مہربانی اے، ہنجواں دی مہربانی اے، رتوں دے دانگ دھو ویندن۔ ملے ہݨ درد آسمانی، جگر تے نیل پو ویندن۔ کہیں دی قبر دے صدقے میکوں وی لوک رو ویندن۔ تیݙا آوݨ مصیبت ہے، تیݙا آوݨ مصیبت ہے، میکوں ہتھ پیر پو ویندن۔ بندے پاڳل محبت وچ، بندے پاڳل محبت وچ نہ تھی حیران ہو ویندن۔